السلام علیکم شرپمندیں چاروکاں، شما چارگا ات سنگار یوٹیوب چینل ءَ۔ مڑداراں چو کہ سرپد ئے سنگار پشمکاری، بلوچی آزمانک، شعر، سوت، قصہ۔ مئے مروچیگیں ویڈیو کارست یک بلوچی گیدی قصہ ای۔ قصہ ءِ آرگا پیشتر من شمارا یک ریکویسٹ کناں کہ سنگار یوٹیوب چینل ءَ لائک، شیئر، سبسکرائب، کمنٹ بکنت، دانکہ مئے نوک آؤکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمے کرا جلد ءَ چہ جلد بیت ءُ سر بہ بیت۔ بیا گوشداریں مروچیگیں اے قصہ۔ جی شرپمنداں، یک رندے پدا مراگش ءِ تہا وش اتکے۔ بلوچی گیدی قصہ ای، لاگریں ہر۔ است ات یک بادشاہے و بادشاہ ءَ است ات یک دانائیں وزیرے۔ و ہر دوئیں سک ہور و تور اتاں، پرچا کہ وزیر دانائی ءَ، بادشاہ ءَ دانائیں مردمانی ضرورت ءَ، آئی ءَ پکار ءَ۔ ہر دو ہور رواں بادشاہ ءِ اپسانی چارگ ءَ۔ چاراں بادشاہ ءِ اپسانی تہا یک لاگریں ہرے بستا گوں۔ وزیر پریشان بی کہ وزیر ءَ اے ہر بہ نئیتا او ادا اتکا، اپسانی چارگ ءَ اتکا، بلے اے ہرے مہم نہ کتا کہ بلائیں بلائیں قیمتی او شریں پزوریں اپسانی تہا یک لاگریں ہرے بستا۔ اے کمو چون عجبیں حالے ءَ۔ گڑا دانائیں وزیر ءَ جست کو، بادشاہ سلامت، حالاں بدے، اے ہرے تو اے پساں، اے گھوڑہانی تہا یا اپسانی تہا بستہ ہیریں؟ بادشاہ ءَ درائینت، اے ہر ءِ قصہ سک مزنیں۔ اگاں من تو اے قصہ ءَ بہ کپیں گڑا باز دور رو، پرچا کہ منا ہم پدا پہ تو پہ بھروسہ ءِ واسطہ یک انچیں داستانے لوٹی کہ تو ہم وتی زندمان ءِ یک حقیقی داستانے منا بگوشے۔ گڑا وزیر ءَ گوشت، ٹھیک ایں، من بھی وتی زندمان ءِ یک داستانے گوشاں، بلے تو من ہمے لاگریں ہر ءِ قصہ ءَ بگو کہ تو اے شاہی اپسانی تہا بستہ چیا؟ گڑا بادشاہ ءَ وتی قصہ بندات کو، بادشاہ ءَ گو کہ استیں یک شپے من کہ وابا بست کناں، من چاراں منی ملکہ بزاں شہزادی ادا موجود نہ ایں۔ بلے شپ ءِ نیم ایں، تو بگو شپ ءِ 2 بج، 3 بج، 4 بج، بلے من جیڑ ات ہچ نہ گوشت۔ اے روچی من وترا واب کو، ملکہ کیت وپسی، سہب ءَ ما پاد کائیں چراں۔ ملکہ ہمدا ایں واب ایں۔ من گڑا اے روچ ءَ ہچ نہ گوشت۔ دگہ یک روچے من وترا واب و آگاہ کناں، چاراں ملکہ شپ ءِ نیم ءَ پاد کئے، روت، اپس ءَ سوار بی، وترا سنگاری، شوق کاں، سرکی و میک اپ کاں۔ اپس ءَ سوار بی و در کئے رو۔ بادشاہ سرائے بی۔ بادشاہ ہم وتی اپس ءَ زیری، پشتا نرم نرم ءَ روان، اے روان، آ روان۔ بادشاہ ءِ لوگی یک گارے ءِ تہا پتری۔ بادشاہ گار ءِ دپ ءَ اوشتیت و چاری۔ چاری بادشاہ جنک گار ءِ تہا روت، یک سیاہیں شیدی توکا نشتہ مردینے، مزنیں شیدی سیاہیں گار ءِ تہا نشتہ۔ ڈائریکٹ بادشاہ ءِ لوگی ہمیشی کرا رو۔ گڑا ہمے سیاہیں شیدی بادشاہ ءِ جن ءِ سرا زار گپت، تو مرچی لیٹ اتکگ ئے، بزاں دیر کتا پرچا؟ گڑا بادشاہ ءِ لوگی درینی، مرچی بیا کہ منی ناشرکاریں مرد بزاں بادشاہ واب نہ کپتا، پمیشکا من کمو چوں لیٹ اتکگاں۔ گڑا شیدی درائینی کہ مرچی ءَ وہدوں تو اگر منی کرا کائے، گڑا بادشاہ ءِ سرگ ءَ بیار گوں۔ اے مرد بادشاہ درائیں گپاں اشکنگ ءَ ایں۔ اے ہر دوئیں ننداں مجلس کناں، گڑا بادشاہ چاری نی چدو دیم ترا ہچ پش نہ کپتا۔ بادشاہ واتر بی کئے لوگا۔ بے چاڑ و پریشان، گمیگ۔ ہمے معاملاتانی تہا وتی وترا واب و آگاہ کا۔ مرد زال کیت سر بیت، زال ءِ آیگا گوں بادشاہ وترا وابینگ کن۔ زال کیت بادشاہ ءِ کشا وپسی و پدا بادشاہ صبح مالا پاد کے زال واب ایں۔ زال کہ پاد کے بادشاہ روت ہمے شیدیا گوں وتی سپاہیاں ہمے گار تہا کشیت و آئی گردنا زیری گونا کن کاری۔ وہدے بادشاہ دوبر کہ لوگا کہ ملکہ ہم وابا پاد اتکا۔ بلے ملکہ دل جان کہ پورا مرچی چون بادشاہ آ کیفیت ءَ نہ ایں کہ ساری ءَ بیتا۔ بگندے منا دوشی شپا دیستگی یا انچیں حالے رستگی۔ ہمے گر و دار توکا گڑا جن بادشاہ جست کن، تو حالاں بدے، معاملات چیاں؟ تو مرچی چون بے چاڑ بے چاڑ ئے؟ بادشاہ گوشی، معاملات ہچ نہ، معاملات تو سک شر اَنت، برابر اَنت، تو برو منی گونا بیار۔ ما کمو چون شتگیں شکاری ءَ، چہ گون ءِ توکا چیزے مان ایں، آئی بیا منا بدے۔ گڑا ملکہ رو گون ءَ دست ءَ مان کن، کشی چاری ہمے شیدی ءِ سرگیں۔ گڑا ملکہ سرپد بی کہ مارا بادشاہ ءَ دیستا یا بادشاہ زانتا کہ منی گوشی درمیانا چیزے نہ چیزے ہستیں۔ گڑا بادشاہ ہم وتی لوگی ءَ ہمے بابت ءَ ہٹ و بے ءَ کنگا بی کہ لوگی ایشی ءَ را یک اوپے جاں یا دمے کنتے۔ مطلب اش انت کہ شیدی ءِ کرا یک و دو دم بیتگاں کہ جنک ءَ را سوچ داتگاں۔ گڑا بادشاہ کچکے جوڑ بی۔ بادشاہ کہ کچکے بی، اے وتی ملکہ وتی مردمان حکم دا کہ کچکا بگرے، مردم نزاناں کہ بادشاہ ایں۔ گارڈ کہ کچک ءِ دمبا کپاں، بادشاہ وتی جندا کشی دگہ ہلکے ءَ رو۔ اودا یک کماشے کہ رو، کماش زان کہ اے کچکے نہ ایں۔ کماش ایشی ءَ را دم و چوپ کن، اے شر بی۔ پدا بادشاہی بی۔ گڑا بادشاہ پدا گھوڑایاں ساماناں زیری کیت وتی ہلکا۔ گڑا وتی ہمے لوگی ءَ را گوں ڈیکوا، پدا بادشاہ گوما رایا یک کماشے ڈیکوا بادشاہ را کمو ریک داں۔ گوشی، اے ریکا تو ہر کسا بجنے آ ہرے جوڑ بی۔ بادشاہ ہمے ریک ہم گون بنت گوں۔ اور بادشاہ وتی لوگا رسی ہمے ریکاں زیری وتی جنے سرا یا وتی ملکہ ءِ سرا دور داں، ملکہ ہرے بی، مادگیں و لاگریں ہرے بی۔ و اے ہر کہ اپسانی تہا بستہ، اے چونہا ہرے نئے، اے ہمے بادشاہ ءِ لوگی ایں۔ اے درائیں قصہاں وزیر پہ دلجمی گوش دارگا بی۔ وزیر ہم چہ لاگریں ہرا گور گورا چارگا بی۔